Salam alaikum, j'espère que vous allez bien. En fait, خرج واحد l'article qui parle de l'intershipping. Il n'y a même pas 24 heures. Quelques Intershipping avait initialement proposé 4 dates de départ aux voyageurs, les 10, 13, 15 et 17 juillet. المهم يقول لك بان Intershipping كانت مبروبوزي هاد لي دات هادو le 10, 13, 15 et 17. يقول لك ces trajets estivaux à moindre coût ont été mis en place entre la France et le Maroc dans le cadre de l'opération مرحبا. قال لك بان هادو راه داروا المرحبا يعني في عملية مرحبا. Il vise à permettre le retour au pays des Émireux par avion ou bateau. Mais une fois les billets vendus, impossible pour les passagers d'obtenir un quelconque renseignement de la part de l'opérateur. يعني فاش كيتباعوا les billets ما كيبقاش يجاوبوا دوك انترشيبينغ، ما كاين حتى شي مراسله من عندهم، ما كاين حتى شي معلومه دو toute façon. سيت انترنت inaccessible. قال لك بان السيت ديالو ما خدامش. نشوفوا السيت واش toujours inaccessible. Ouais, ما خدامش. Intershipping, nous informons notre aimable clientèle que notre site internet est en maintenance. Bien sûr, ما خدامش راه en maintenance. Les voyages depuis le 10, 13, 15 et 17 juillet à bord de nos navires sont complets. قال لك بان هاد لي دات هادو راهم كومبلي في النافير. De toute façon عامرين ولا خاويين راه السيت ما خدامش. Aucune réservation et aucune vente de billets n'est possible dans le port de Sète. وهادي راه باينه. ولكن علاش تقولها انت هنايا وانت عندك السيت ما خدامش؟ كون كان عندك السيت خدام قولها، ولكن انت السيت اصلا عندك ما خدامش هادي جوج سيمانات. المهم seuls les passagers munis de billets achetés sur notre site web pourront accéder au navire. والسيت ما خدامش كيفاش seuls les passagers munis de billets achetés؟ قالك بان يعني هذوك المسافرين اللي كيقطعوا من السيت هما اللي يمكن ليهم يسافروا في داك انترشيبينغ، ولكن انت السيت اصلا ما خدامش عندك 2 semaines. شنو هنا compte tenu de la très forte demande sur ce service, les ventes de billetterie suspendues momentanément pour ajuster les capacités. يعني قالك بيسكو كاين طلب بزاف على لي تيكي وداكشي وما حبسوا داكشي. قالك مومونطانيمون دابا راه جوج سيمانات بس حابسين. مومونطانيمون راه تتقال على شي حاجه دو 3 جور ماشي جوج سيمانات. شنو هادي؟ ميرسي دو نوتي كو لي فونت سو فرون اكسكلوزيفمون اون لين. يعني عاوتاني هذا ميساج كونتراديكتوار، يعني تناقض كبير. يعني كيفاش لي فونت سو فرون اكسكلوزيفمون اون لين وانت السيت عندك ما خدامش؟ هادي خصك تقولها فاش كيكون السيت خدام. المهم رجعوا هنا سيت انترنت اناكسيسيبل سي فري، ديزاكتيفاسيون دو لا ليني تيليفونيك، سادين عليهم التليفون. الناس اللي قطعوا كيعيطوا ما كيجاوبوش عليهم في التليفون. سيلونس سور لي ريزو سوسيو، مواقع التواصل الاجتماعي سادين excepté de la part des voyageurs qui expriment leur mécontentement. يعني الناس ما فرحانينش، يعني هذا الاستياء ديال هاد الناس. مثلا ياسمينة، on est même parti à cette 2 fois que des gens qui viennent confirmer le billet nous ont dit qu'il faut assister sur le site. قالك راه بان بحال هادي مشات لسات جوج مرات وقالوا لها خصك تمشي للسيت. نشوفوا الكومونتير الثاني. nous n'avons pas demandé grand chose, nous voulons juste de la communication et c'est difficile. le temps que le site commence à fonctionner les vacances seront finies. قالك بان فاش غيبدا السيت يخدم غادي يكونوا سالاو لي فاكونس، العطله غتكون سالات. وقال لك حنا ما طلبناش شي حاجه كثيره، بغينا غير جواب على الاسئله ديالنا. Cette compagnie vous souhaite une bonne fête sur les parkings. On attendant. المهم شنو هنا؟ les journalistes marocains se sont rendus au siège social de la compagnie de Gibraltar. قال لك بان راه شي صحفيين مغاربه مشاو لذاك لو سياج سوسيال ديال هاد لا كومباني هادي في طنجي، ولكن ما كاين حتى شي معلومه باش يجيبوا المعلومات للناس، ولكن ما لا بورت ريستي كلوز، يعني تسد في وجههم الباب. يعني ما كاين حتى شي معلومه كي بو دي روتار انكسبليكي. هادشي قريناه. Plus d'une trentaine de familles ont ainsi été retenues à quai pendant plusieurs jours. Jeudi 15 juillet, la Croix-Rouge a été dépêchée sur place afin de porter assistance aux voyageurs. المهم